نہ، نہ، کھادا کیا ہئی عید تے؟ سیویاں۔ سیویاں؟ ہاں۔ مٹھیاں بݨیاں پیاں؟ ہاں۔ اچھا، ٻلوڑیاں نہیں؟ ہاں۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ چائی ودی ہے تے او اڳے کینجھے حلیہ چائی ودی ہے؟ او اڳے خدا ایہو تک بوٹ پاتی ودی ہے تے دستانے وی وݙے پاتی ودی ہے تے ݙو ترے کاٹھیاں چائی ودی ہے، وݙیاں وݙیاں ݙانگاں۔ او آکھے، یار پچھیا ݙانگاں کیندے واسطے چاتی ودی؟ او آکھے، میں پچھیا، میݙے کن اچ کھس ڳئی ہے جو خدا نے میݙی ڈیوٹی لائی ہے، میݙی جیڑھی جہنم دی بھا مٹھی تھی، میکوں پھلوری رکھی ہے۔ میݙی اتھاں ہی ٹھار ٹکر نہ کھاوݨ دی، اتھاں ہی اوندی ڈیوٹی ہووے۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ اڄ ٹمپریچر ݙٹھا ہوئے، 48 ڈگری سینٹی گریڈ، اور پیش گوئی اے ہے کہ آئندہ چار ݙیہاڑیاں دے وچ ٹمپریچر ہک ادھ ڈگری مسلسل ودھسی۔ لمی، جینکوں تکھا ہی آہدوں، ݙکھݨ ہی آہدوں، بڑی گرم لو ہے اڄ۔ تے میں گزارش کریساں کہ غیر ضروری ٹرݨ پھرݨ کنے، سفر کنے اجتناب کرو۔ ہا، اگر ٻہوں ضروری ہووے کݙہیں آوݨ ونڄݨ، تے حفاظتی اقدامات دے نال ٹرو۔ تہاݙے جیڑھے اے back portion of the neck ہے، ایندے اتے سردی ہووے یا گرمی ہووے، ٻہوں جلدی اثر کریندی ہے۔ کوشش کرݨی ہے، نکلݨا وی ہے، مجبوری ہے، تے کپڑے دے نال خود کوں ڈھانپ گھنو، ولا نکلو۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی امان اچ رکھے۔ اے طوطے والے ݙٹھے وے، طوطے والے جیڑھے پرچی لکھی ٻیٹھے ہوندن، 2-4 روپے گھندن تے قسمت دا حال پچھو۔ جوان ہک ٹر پئے، طوطے والا آیا ٻیٹھا، اوں آکھے، آ بھلی آیا، اونویں ٻیٹھے روپیہ ݙو سارا گھندے، قسمت دا حال نہ پچھوں۔ او ڳئے، وت انہیں دیاں جیڑھیاں پرچیاں ہوندیاں نے، انہیں سارے پرچیاں دے اتے خیر دی خبر لکھی پئی ہوندی ہے۔ اوں پیسے ݙتن، طوطے پرچی چاتی، اونکوں پڑھ پیا سݨویندے۔ تیݙے ݙکھے ݙینہہ ختم تھی ڳن، تیݙیاں پریشانیاں مک ڳن، ہݨ توں انشاءاللہ ٹھیک رہ ویسیں، تیݙے معاملات، مسئلے مسائل ختم۔ او ٹر پئے پچھوں گھر ݙو، چھپر بݨائی کھڑا ہے، اوندے تلے لاسݨ گݙا ٻدھی پیا سی، چنڳی قیمتی۔ کہیں طرح میں کݙا او چݨگ آ پئی ہے، اوں چھپر دے وچ اونکوں لڳ ڳئی ہے بھا۔ گݙا شودی زور لائے، رسا مسا تڑائس، بھاویں کلا پٹوائس۔ درک پئی ہے، جان بچاوݨ واسطے۔ ایں سدھی جو درکی ہے، سڑک ݙو چوی ڳئی ہے، ٹرک آندا پیا، او گݙا کوں چاتی ڳئے۔ گݙا موقع تے ختم۔ اڄݨ گݙا کوں سنبھلیندا کھڑا، پچھوں بریک آن بس ماری ہے۔ بس توں جوان لتھے، او ٹردا ٹردا آ ڳیا، داہݨے تیݙے سوہرے دے اتے کوئی لڑا ڈھہہ پئے، اوندا چوکݨا نکتھا ڳئے، او تیکوں سݙیندا پئے، توں ڄل توں ہوندا سائیں بݨ۔ سعید منڈا ٹر پئے ہوں طوطے والے کنے، اونکوں آکھیے اڳے جوان آیا ہا، اونکوں آکھی تیݙے ݙکھے ݙینہہ ختم تھی ڳن تے ہݨ تیݙی خوشحالی شروع ہے۔ اوں آکھیے ہا۔ انڄ اے چھپر کوں ݙیہدا پئیں بھا لڳی پئی ہے، اے ہوندا ہی۔ اے گݙا موئی پئی ہے، ݙیہدا پئیں؟ انڄ ہا، اے ہی انڄ ہوندی موئی لتھی۔ اونکوں جوان ہݨ بس توں لتھے، اوں آکھیا کہ تیݙے سوہرے دے اتے شتیر ڈھٹھے تے اوندا کھݙا نکل پئے تے او اندر تیݙو پئے۔ تائیں آکھیا، تیݙے ݙکھے ݙینہہ ختم تھی ڳن، تیݙے مسئلے حل تھی ڳن۔ اوں بھائی ٻیا اڳ ٻڳ نہیں پچھا، او اپݨا بینر جیڑھا چھپوائی ٻیٹھا ہوندا، اونکوں کچھے پاتس، طوطے کوں چیندا تے جھٹ مریندا تے او پئے ویندا۔ قسمت جوان اپݨی آپ بݨیندن، طوطے نہیں ݙسیندے، یا انہیں پرچیں دے اتے لکھی کائنی پئی ہوندی۔ بہرحال، بشیر غمخوار صاحب آکھیا، ٻدھ گھندن شہر جوان اپݨے۔ سیاݨے وی آکھیا کہ لغور دے واسطے کٹھی نہ کریں، جوان دے واسطے کٹھی نہ کریں۔ جے جوان ہے تو او اپݨی کٹھی کر گھنسی، جے لغور ہے توں کٹھی جتنا ہی کر رکھیں، او اونکوں ونڄا سٹیسی۔ ایں مختصر جہیں ویڈیو دے نال میں اجازت چاہساں۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ ملسوں ولا اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔